اے کسہ ءِ سرھال اِنت کپیس۔ ہمالیہ کوہ ءِ توک ءُ تلاں یک کوٹگے است ات۔ ہمودا یک کپیسے آباد ات۔ کوٹگ ءِ سرا بالی مرگاں جاہ کرتگ ات۔ وھدے آیاں لوٹ ات کہ نوں بیرا بہ کنیں، آیاں کپیس ءَ گوشت، بیا گوں ما بریں گوں۔ مرگاں گوشتگ ات کہ کوہانی نزیک ءُ گورا یک کوشمے است۔ ہمے کوشم مرگانی جاہ ءُ ٹکانہ اِنت۔ اے موسم ءَ ہمودا رئیں۔ اگاں کپیس بہ منی گڑا آئی ءَ بریں گوں۔ کپیس ءِ دل مان روست۔ من گوں شما چون اتک کناں؟ شما گواتانی ہمسپر، من زمین ءِ سرا گران ءُ لونجان۔ من ءَ بانزل پر بیتیں، ما ہم گوں شما بال کرتگ ات۔ چے بیت اگاں بانزل پر نیست؟ اے کار ءَ تئی ما آسان کنیں۔ ترا بس وتی دپ بند کنگی اِنت۔ تو گڑا دپ ءَ بست کن ئے؟ مرگاں کپیس ءَ را جست کت۔ او نا۔ کپیس ءَ ہما دمان ءَ پسو دات۔ تو چو کن اے دار ءَ وتی دپ ءَ گوں بگر۔ ایشی ءِ دوئیں سراں ما وتی چمباں گوں گریں۔ چو کنگ ءَ چہ تو گوات ءِ تہا بال کت کن ئے۔ کپیس ءَ انچو کت۔ نوں کہ مرگاں بال کت، کپیس ہم کوہانی سرا بال ات۔ سرجمیں زمین ءُ ڈگار آئی ءِ دیما پچ ءُ تالان اتاں۔ گواتانی تہا بال کنان ءَ آ بنارس ءِ سرا مزنیں شہرے ءَ گوزان بیت۔ اودا بازیں مردمے نشتگ ات۔ او مردماں بچارئے، مرگانی ہمراہی ءَ کپیس ءَ کہ بال ءَ دیست ءُ بنارس ءِ شیطانیں چکاں وانک دات ءُ کوکار کت۔ کپیس دو مرگاں گون اِنت ءُ برگا اِنت۔ اے تماشا ءَ بچارئے۔ نی کہ کپیس ءَ آیانی گپ اشکتاں، چہ زہر ءَ پیچ ءُ تاب وارت۔ دپ ئے دارگ نہ بوت۔ نی اشاں بچار، شمارا چی اِنت؟ اگاں ما آسمان ءَ بالاں۔ آئی ءَ ترندی ءَ گوں بنارس ءِ چکاں کلت۔ بلے ہمے کہ آئی ءَ دپ پچ کت، آئی ءِ دپ ءَ مانیں دار یلہ بوت ءُ کپیس ماں زمین ءَ ہاریا بوت۔ آسمان ءَ چہ یلہ بوت ءُ کپیس زمین ءَ کپت۔ زمین ہما کہ بادشاہ ءِ ماڑی ءِ پیشگاہ ات۔ کپیس ءَ کپگ ءَ دیست ءُ درائیں مہلوک سست ءُ اتک بادشاہ ءِ ماڑی ءَ مچ بیت۔ اے ہال پرشت ءُ بادشاہ ءِ ماڑی ءِ اندر ءَ سر بوت کہ اودا دربار جتگ ات۔ بادشاہ وتی تخت ءِ سرا نشتگ ات، میراں گپ جا، وزیراں گپ جا، گڑا بادشاہ ہم پاد ات داں تماشا ءَ بچار۔ بادشاہ ءِ ہمراہ آئی ءِ وزیر ات کہ مدام آئی ءِ جوانیں سر ءُ سوج اش کرتگ ات۔ او اے بیچارگیں کپیس! بادشاہ ءَ کپیس نہ دیستگ ات ہم دپ ئے دارگ نہ بوت۔ باریں بیچارہ کجام واری ءَ گپتگ ات کہ آسمان ءَ بال کنان ءَ کپتگ۔ آئی ءِ بڈ پرشتگ ءُ چورا چورا۔ بادشاہ ءَ دربار ءِ میر ءُ وزیر یکجاہ کرت ءُ چہ آیاں جست کت، من ءَ بگوش ئے کپیس کجا چہ کپتگ ءُ پرچا کپتگ؟ کپیس ءَ پرچا بال کرتگ ءُ زمین ءِ سرا پرچا کپتگ؟ منی دوستیں چکاں، اشکن ئے۔ بادشاہ ءِ ہمراہ آئی ءِ وزیر ات، آئی ءَ سر سوج کتگ ات۔ اے گپ ءَ پریشان ات کہ بادشاہ باز گپ جنت۔ بادشاہ دل ءَ چہ بد نہ ات، وتی مہلوک ءُ مردمانی ہیال ئے داشتگ ات۔ عیب ئے ہمیش ات کہ وہدے گپ ءَ کپتگ ات، دومی وار ئے نہ داتگ ات۔ بادشاہ گپ کنان ات ءُ روان ات۔ وزیر ءَ دلگوشی ءَ گوں چارت ءُ سرپد بوت کپیس پرچا کپتہ۔ آئی ءِ دل ءَ گوشت، گپو ءُ پیتاریں بادشاہ ءَ سبکے دئیگ لوٹی۔ او بادشاہ! وزیر ءَ دیم بادشاہ ءِ نیمگ ءَ کت۔ آسمان ءَ دو مرگ بال بوتگ انت۔ آیاں وتی چمباں گوں لٹ ءِ دوئیں سر گپتگ ات۔ لٹ ءِ توکی بار ہمے کپیس ءِ دپ ءَ بوتگ۔ کپیس ءَ شہر ءِ چکانی کندگ ءُ ٹٹولی دیستگ ءُ اوپارے نہ بوتگ۔ ہمے کہ پہ آیانی پسو ءَ دپے پچ کرتہ، دار چہ آئی ءِ دپ ءَ یلہ بوتگ ءُ آ زمین ءِ سرا کپتگ۔ ہما کہ بے چرت و جیڑگ ءَ دپ ءَ پچ کناں، وہد و بے وہد گپ کناں، گوں آیاں انچو بیت۔ وزیر ءِ گپ ءَ بادشاہ ءِ دل گون اتک و آئی ءَ وزیر ءِ گپ وتی گرنچ ءَ بست۔ پدا کہ گپے جت، یکبرے پگرے کو، نی گپے جت۔ نوں آئی ءَ زانتگ ءَ ہر جاہ وہد و بے وہد گپ کنگ شریں چیزے نہ انت۔ اگاں اے حاکم ہوں اے گپ ءَ در بہ بارت، گڑا ہلک و میتگ ءِ مردم پرچا گمیگ و پریشان بہ باں؟